يحوات سايموني كاب أوسلو نروي أبزي نايتي فيديو دما نتي زلنا كلت ناي مزوار مكينة حيزولكم يا قريبا زلهم سلازي كم زي نكاتات المعلاتي زي فيديو تاع دما كله أب أوسلو نروي وفت قريتو نجمرينا أمن قديت أطونا بولكو خيدي لذي أنا بتني مريح ويبت مزور مكينة إلى اللهم عليك لذلك أي حسد زلا تطوك بليبزي تاصعنا مسمر تطوب بريد كحلفاي بالليل تترايات النها زبلت مالتي قميت تلهو كبصح خالي مالتي قطليا خوينا لحجي اغاطام بزي كاتيني لذ تتنقيقه نقميت ندادي هبه يقصل مالتي ابزا قداس ነገር ابتا لك ماخل بوتا نيتا زلخوا فلت ወይ ድማ لين ابا اخ حزالن مالتي لذي بقى حيزت افيت حج انت راينا له قيح صنيحه قطليا تخونالا ግን መኻይን ስለ ዘለዋ ቁሩብ ቀስብል ቁሩብ ስንክ ከዳምስ ጀመራ ኻ ድድሕሪኤን ይርክበን ማለት እዩ ትርሕቀት ኩሉ ግዜ ታናይ 3 ሰከንድ ክንሕልው ኣለና ብጣዕሚ ውሑስ ብዝኾነ አንደ በጠጠውቶ ኢሉ ትበዓል ጻዕዳ መኪና ጠጠው ኢለስ ከርክቦ ካርሞ የብለይን ማለት እዩ ናይ ጸጋም መንገዲ ሒዘ ዘለኹ ስለዚ ጸጋም ጥወ ብጫ ኮይና ስለ ዘላ ስለዚ ይርክባ ቀያሕ ኮይናላ ጠጠው ይብል ማለት እዩ እጁን ተጻዕዳ መስመር ተተራያትኒ ዝበለጸ ምክንያቱም ብኻልእ አንጎሎታት ዝመጻ መንገድታት كعكتنا يكل انت قرب حليفة نكالوت ترافيك وي أوتوبوس مكينة جلا خشجر سلزة خال مالتي يزي تا لعلي زنبرت سيما فروك رياء يكلني سلزة في تيزلا نتسقام بابسي سب زلوا وجن زلا كاست دلوا أرو دلوا نا أبا أكستيج كتاتل مالتي بتشامس كونت فرينو فني تدالي يخيل بتصقامي وجن بيت هورنا قيح سيما نأجر تولي له مستناتي تجاراجو فليتي حقنا ينرويا من البات نبقى تتقوي انت دقا صاحا قتاليا خوين أبقى كتنقعلن مالي هذي تتقوي قتاليا سلازهون سوء إلى خير ديكونا ناتهم قيح تاني حق قتاليا تهباتهم سمون سلازهورو قدام النت نأجر كوبا مالن مالي إذا أبطوبس حجي تمتسألا نباي قصايات متسزلا لذلك قديمه وصيت هزصنح كذا صعدا نعكس تايم جبرتني مالتي مشجرتني قتليا خوينا خيلالو مالتي اجي قيح سزهابتهم زيو انا تصوي لحلف مالتي مريو زلنا ناي بومي وي ناي تول لذي تا كابتن كل تمسمر بتاز مصخوا بصقام حيزلهو خيل خيل مالتي ابزي لطبطاب سلازلوت مسمرات نيمان كغير خيل قيح حازلا سلاز بمعدو سلازراخوا أبتي بلان الذي نبلو قديمنا تطول لبل معدي إذا قديمة مدب جيرة روحوا زلوا معدي بمدب أروى لنا تقل ميزلا قد عليهم مسكونة كل ميزلا مستنقص أصد معنا نع ختلا معدي إذا قد عليهم كله بجرحي تلخات كابنت نتسيما فروت كتاتولو كمين هذا اللواخا كتاتل على الحما على كمالي عبد الحجي نيمانون غير خيله من البات نيمان زتوه تخينا قديمه انغولو هي بصحفه تطوي زبلته جي قدمي ابتي كالعل كان باندش كبابي يلو زي خبابي ابو حجي راوند اباوت سلازلا ويرون شوري قسيلا قرب مالتي تريك قال حلفلا اشغاريت دسيتيا نزي قسيلا قرب ناي جيف واي ملكت አለው ናይ ትሪክ ተሐልፍ አለ ሐጂ ታ ናይ ትሪክ ምልክት አብ ሴማ ፎሮ ተሪኹማ ብጫ መስመስ ትብላላ ስለዚ ትሪክ ወይ ትራም ስለ ተሐልፍ ዘላ ጠጠው ክብላለኒ ማለት እዩ ኣብቲ ደሴት ኣቴ ነይረ ተዝኾን ሐጂ ግን ስለዚ ኣተኸውን ጠጠው ብል ማለት እዩ ሐጂ ብጸጋም ዝመጻ ዘለዋ ቀዳምነት ክበን ስለ ዘለኒ ንኹለን ሕሊፈየን ስለዚ ቀሲለ ትሪክ የላን ብጫ የለን ወላ ሓንቲ ጸልሚት ይደሎ በታ መንገዲ ሒዛ ኸይድ ማለት بتصقام حيزة سلة صناحكو بتصقام كوتسي بتيمانة يزموتو زلوها نعونكا أخل بوتا قرفو اللو معلن مالك عمو تسأي فراتشا ولا لتا ملكتات دمان لا تعزلنا هنا خي ناتي فلت حيزة ناتي مسمر حيزة بتصقام يغطسل مالك مستطوها هول بزي كلتا مسمر ترى اللو كتصقام صناحكا سبيشالي أب هاي وي كبابي ترى لها نابي يمانك تأتو زبالة زي كالتفكا جيبزي مبزحتن يمان وص الله لذا انا حق قرب صنحيله نيمان كاتلن مالك
መንገዲ ናይ ዮቪክ ቁፅሪ 4 ሒዘ ከይድ ኣለኹ ማለት እዩ ስፒድና ኣብዚ ናህርና 70 እዩ ደሎ ስለዚ ብ70 ክኸይድ ክኽእል ኣለኒ ማለት እዩ ልዕሊ 70 ክሓልፍ የብለይ ሕጂ ከዓ 50 ምልክት ይብኒ ኣሎ ብጫ ስለዚ ተጠንቂቐ 50 ይሰግር ማለት እዩ ሕጂ ንየማን ሰጊረ ኣለኹ ናይ የማን ምስጋር ብዙሕ ጥንቃቐታት ጌርካ ትሰግር ኣለካ ካብ ሓደ ናብ ሓደ ወይ ካብ የማን ናብ ፀጋም ካብ ወይ ከዓ ኣብ ኣንጻሩ ስለዚ ንሳ ምናልባት ኣብ ካልእ ቪድዮ ንሪኣ ኢና ስለዚ ብየማነይ ይሕወሳ ኣለዋ መኻይን ንዕአን ብየማናይ ስፔክዮ ሪኤ ብኡ ሓሌ ናሃረይ ተኸታቲለ ይስዕበን ማለት እዩ ሕጂ 50 ዘውሩ ዝብል ፀንሐ እዚ ብየማንና ዘሎ ናይ ህንፃ ቦታ ስለ ዝኾነ ተጠንቂቕካ ንምሕላፍ ካብኡ ዝወፃ መኻይን ወይ ሰባት ገለ ንምጥንቃቕ ማለት እዩ ፀቢቡ ከዓ ስለ ዘሎ እቲ መንገዲ ሕጂ ተኺሉ ዘሎ መንገዲ 70 ተቐይሩሎ ናሃረ ሕጂ ብ70 እንዳዘወርኩ እቐፅል ማለት እዩ ብየማንካ ትርኢ ሕጂ ሓንቲ መኪና ትሕወስ ኣላ ትሕወሰኒ ድያ ናሃረይ ከመይ እዩ ዘሎ እንዳረኣኻ እንዳሓለኻ ትኸይድ ማለት እዩ ሕጂ ተኺልካ ትኽ ዝበለ ከፋት ጥርሑ መንገዲ ተደኣ ኣሎ ኮይኑ ንድሕሪኻ ቀፃሊ ክትርኢ ኣለካ ምክንያቱ ኩሉ ግዜ ሓደ ንፉዕ ኣውቶስታ ቅድሚኡ ድሕሪኡ የማኑ ፀጋሙ ከፋት በርታት ክህልዎ ኣለዎ ዝኾነ ኣጋጢሙካ ቅድሚኻ ንድሕሪትካ ፍሬኖ ትሕዘሉ ትኽእል ወይ ንፀጋም ወፂኻ ወይ ንየማን ወፂኻ ትወፀሉ ማለት እዩ ስለዚ ተኺልና ስለ ንኸይድ ወላ ሓንቲ ፍራቻ ይውልዕ ነብዚ ተኺለ ኸይድ ማለት እዩ ናህሪ ይሪኦ ሕጂ እውን 70 እዩ ዘሎ ኣንጎሎ ስለ ዝተቐየረ በታ 70 ይቕፅል ማለት እዩ ዝበዝሕ ግዜ ኣንጎሎ ትቅይር ከለኻ ወይ ገለ ካብ 70 80 ክውስኽ ክኽእል ኩሉ ግዜ ኣንጎሎ ምስ ኣተና ቀዳሚት ክንሪኣ ዘለና ክንደየ ክንህር ኣብዚ ጎደና እዚ ማለት እዩ ገለገለ ምልክታት ይሓልፉና ኣለዉ ምናልባት ኣብ ካልእ ቪድዮ ክንሪኦም ኢና ወይ ኣብ ካልእ ጎደና ዝኾነ ምልክታት ሕቶቶ ኣለኩም ካብቲ ኮሜንት ፅሑፉለይ ናይ ቤንን ነናእሽቱ ቪድዮ ክንሰርሕ ኣለና ኢና ኣውቶቡስ ትወፅእ ኣላ ብጣዕሚ ርሑቕ ስለ ዘለኹ ቀሲኑ ወፂኡ ማለት እዩ ንህር ተለኹ ቀሪበየ እንተለኹ ግና ኣብዚ ና ሃይወይ ስለ ዘለና 70 ስለ ዝረግፅ ዘለኹ ኣነ ቀዳምነት ንዓይ ዝህበኒ ማለት እዩ ቀስ ትብል ተለኻ ግና ተቐዳምነት ኣውቶቡስ ትህቦ ማለት እዩ ስለዚ የማን ሒዘ ኣለኹ ቀስ ኢለ ካብ ኣውቶቡስ ርሒቐ ይኽተሎ ምናልባት ኣውቶቡስ ፅንሕ ኢሉ ኣብታ ትመፅእ ፌርማታ ጠጠው ክብል ስለ ዝኽእል ብስቶፕ ርሕቕ ኢለ ተፀኒሐ ዕድል ክህልወኒ ይኽእል ጠጠው ክብል ከሎ ንፀጋም ወፂእ ክወፅእ ይኽእል እንተ ተፀጊዐ ፀኒሐ ግን ጠጠው ተኢሉ ናህሪ ስለ ዘይብለይ ንፀጋም ምኻድ ከዓ ዝበዝሕ ግዜ ሓደገኛ ስለ ዝኾነ ጠጠው ኢለ ብድሕሪኡ ክፀንሕ ኣለኒ ማለት እዩ ክሳብ ንሱ ዝኸይድ ድሕሪኡ ከዓ ነዘርክቦ ቅድሜና ብዝተፈላለየ ምልክታት ሓልፍ ኣሎ ንሱ ከዓ እንዳረኣኻዮ እንዳተኸታተልካዮ ምክንያቱ ንሱ እዩ እንዳመርሓካ ዝኸይድ ማለት እዩ እዚ ኣውቶቡስ ንየማን ከይድ ኣሎ ኣነ ከዓ ነፃ ኮይነ እቐፅል ማለት እዩ ሕጂ ብየማን ምናልባት መኪና ትመፅእ ሪኣ ኣለኹ ብማዕዶ ሕጂ ምስኣ ናህረይ ከመይ እዩ ዘሎ እንህርዲ ዘሎ ምናልባት ገለ ክበላሸዎ ክእል ይሕልዎ ቀዲምኒ ስለ ዘሎ ግን ንሱ ከኣቱ ይገድፈሉ ማለት እዩ ዓቕሚ ወይ ግዜ እንተለኒ ከዓ ወይ እቲ ትራፊክ መኻይን ትረኣፍ ክልለይ ከዓ ንፀጋም እልይ ክብለሉ ክእል